سلام كما يتمسي كبرى سمعتنا زعبيت زيناتات هجرات نوردي كمونا قدستي هجرا وفتسامتات النغربلو هرميني ميديايو كما ترون لما حموس سلاسان حدا نحاسة زدلنا يوم حد صرت على توزيناتات تاسعبنا نغربالكم هنا نمكت تالكم من عدمنا كأندنا تبتاتهم كنقدم ماريا من دمار حداس وانا دايركتور ايجنسي ايميغريشن بمخان توعلو بمنقست زيتنا وحلو ميكائيل ريبانفيك تكو مخانا أبز قرباوان أبكى بستوكولم أبزركب شاكا مويتو مترخبو كلت دك 14 عامات كوتتي مس أبالات بجلتات قبنا علي لهم كخونو خمز خلو بوليس مقلاصهم مبزحتن زوباتات شودن أزماد نفس قتلت زفتس مسابات دقف نايم مهاب لمدي كم زي بلن كمون رئيس ختما روسيا موسكو بدرونات يوكرين كم تتقعتن كالوتن زيناتات حيزنا لكم قريبنا لنا نمكت لكم دقمنا نعدمنا حجي بغطتا نابزر زراتو ماريا من دمار حداس وانا دايركتور ايجنسي ايميغريشن بمخان توعلو بمنقست زيتنا وحلو ميكائيل ريبانفيك التكويا ناي حق دحر بايتا زلوا مكرت صراحتنيا بمخانات تحبن ماريا من دمار اب كال منقست ايجنسي اب تمساسل سرح كتنطف صنحتها نزح حلفا 4 عامات دايركتور جنرال اغلغلوت شغلت بمخان كتسرح صنيحله ماريا مال مستنقاد بزمل ملا من دمار حقست مخانا اب ستوكهولم اب زغبرتو غازيطا وعلى قليصاله نسا دلدل زباله دحر بايتا زلوا سبيا قديما دانيا زنبرت اب لعل مخانا كاب زتفلاليو بعال مزي بزح ناي سرح تمكرو زوال للسبيا ابو دبات لوطيا ممصا بقعات كم زلوا زمسكر السبيا بز دما من دمار نزيا شغاري غنا ازيو اگداس سرح بقعتي اي لزامن كتبل قليصاله ميكائيل ريبانفيك كاب 2017 نات حيزو ان دايركتور ايجنسي ايميغريشن كوين خسرح مصنح زفلتي ريبانفيك كاب سرح كسنابت مخانو زينا مستنقره ابال سلف ديمقراطنا ايان زردر نريبانفيك نتافحت عقبايني رويلو دحر مزلاف ايجنسيتات منغستي نغزار سن زصريالو غزي اخيليو كبل اب حساب تويتر صحيف الله زدما منالبات منغستي نريبانفيك كاب سلطانو نخال بسلف ديمقراطنا صقتي كغبرلو صنيحو كخونالو زبل طرطاره اسعيب الله تخونغنا مينستر مايغريشن مال مستنقاد نزي ريتو نصيغاتولا نسا بقدامنت انا خو معاينه قالات اب لعلي ريبانفيك ايم تطقمكم ابازيو شغار عامتات عابي عيو كعمم صنيح اب 2015 شودن بخبيد وحزي سدتنياتات اب تጨنقتلو كمون اب لعلي يوكرين ورار روسيا مستخسته زنبرا كبت 7 عامتات نزي جنس مريحوي حجقنا زي سنبتلو غزي اخيلو الليله ماريا من دمر نابز مزنت زمصاتلو اغبا بوليتيكاو سلت زيكونه ابز استفلالي ابيت صحفت منغست زصنحا ولولم دمخانو اسميراتلولا ايجنسي ايميغريشن بمخنيات نويح مسرح مسلات غدات بتكال حباس نبعت كخصص مصنحو زغلصت من دمر بتتكال نويح مسرح كم زلو فلتيه سلازي ازي حدا كابتي اتوكرو كغبرلو زدل مداتيو كتبل نريدش ودن غليصالا ابز قربا وان ابكا بستوكهولم ابزركب جاكا مويتو مترخبو كلت دك 14 عامات كوتتي مسابلات گجلتات گبن عليلهم كخونو خمز خلو منچتات مدب ريديش ودن بي 3 كريم حبيرم حدو د 15 عامات كوتتيون ابز ጉዳይ ዝምስታፉን ابز وانزي ابزي ጉዳይ ቅትለት حاباري بزبل تطرطيرو ملاون تفليتلو نسو نتقتلت اي وعال كون قبل ناي امنت كحدت قالون بوليس يبلو بوليس نتناي معلل بروجرام دحر مفتاش نسنتهم كلت قداتن علال مكادم كطاللو خيلوم አለው زيكازي ابت علال بوليس اصبيقوم زفلطوم ሳጓታት አባላት ጉጅለታት ገበን ከምትጠቅሱ ተፈሊቱ ሰለስቲየም ኮተቴ ምስቲ አብዛ ዓመት ማዕበላት ጎነዘ ሰዓበ ጉጅለ ገበን በኦንላይን علال مكادم እታ ሬዲዮ ሲኻ ገሊጻላ ቶም ደቂ 14 ዓመት ኮተቴ አብዛ ሓለፈ ሳመር በበይኖም ድሕር ምኽብላል አኳብ ስቶክሆልም አብዘርከብ ጫካ ሞይቶም ከምትረኽቡ ዝፍለጥ እዩ كلتيوم قديات بمسارات قدود حقي كنكن منسيات اب ابيات كنكن زصنحون اقدمهم اب استفلالي ابايت كنكن زنبرونيم تم قديات مس ابالات تجوجل لغبن بزي مرداهم تقتيلهم كخونو خمس خلو بوليس قمتو مقاميتهم አለው مبزحتن زوباتا شودن ازماد نفس قتلت زفصم سبات دغف ناي مهاب لمدي كم زيبلن اغلغله زينا ريدي شودن زكادو تمصنعت ملكيتو أبشودن ببعمتو أستات شحن كلتا ميتن سبات نفس قتلت كم زفتصمو ستات سك شودن يملكت ميكيلا أبو أقوال 24 عامت إنها اللوتي مويتو دحريو زخون حاجز كم زي توابتن بزي كاديام أنم كال السباب قدنا خم زي نبرن تقلت نفسو كف كابزم هيوتو بغزا يدو زت فسب بماكلا جمجم حموشتناي قربا بيتسبو بتتكبار قطباوي وتم بالو تخمز صلو يفلت
ዝተግባር ኣብቶም ብህይወት ዘለዉ ዘስዕቦ ከቢድ ስነ-ኣእምሮኣዊ ፀቕጢ ከይኣክል እቶም ኣባላት ስድራ ቤት ንባዕሎም ተመሳሳሊ ተግባር ንክፍጽሙ ክድርኽ ከም ዝኽእል ስታቲስቲክስ ኤጀንሲ ህዝባዊ ጥዕና ሽወደን የመልክት። ካብተን ኣብዚ ጉዳይ ነዊሕ ልምዲ ዘይጸንሐን ዞባታት እተን 10 ኣብዚ እዋን ነዚ ኩነታት ኣብ ግምት ንምእታው ይሰርሓ ምህላውን ገሊፀን ኣለዋ። ብመሰረት ጸብጻብ ሬድዮ ሽወደን ኣብ ሃገራት ኖርዲክ ፈረንሳ፣ ስዊትዘርላንድን ኦስትሪያን ዝርከባ መዘናግዒታት መንሽርታት በረድ ማለት ስኪንግ ኣብ ኣርቲፊሻል በረድ ብምምርካስ መጻኢ ክህልወን ዝኽእል እኳ እንተኾነ እዚ ዘለቐ ከም ዘይኮነ ተመራመርቲ ገሊፆም። ኣብዚ ሕጂ እዋን ዘሎ መጠነ ፈነወ ካርቦን ካብቲ ቅድሚ ዘመነ ኢንዱስትሪ ዝነበረ ብኣስታት 3 ዲግሪ ሴልሲየስ ክውዒ ዝገብር ምዃኑ፣ በዚ ድማ 90% መዘናግዒታት መንሽርታት በረድ ኣውሮጳ ውዒሉ ሓዲሩ ከቢድ ሕፅረት ባህርያዊ በረድ ከም ዘጋጥመን ተመራመርቲ ተሓሳሲቦም። ብመሰረት ውዕል ክሊማ ፓሪስ ዝተታሕዘ ናይ 1.5 ዲግሪ ሴልሲየስ ሸቶ እንተዝትግበር እዚ ንባዕሉ ክትግበር ድዩ ኣጠራጣሪ እዩ። ሲሶ ካብተን ኣብቲ ሃገር ዘለዋ 2234 ናይ በረድ መዘናግዒ ቦታታት ኣብቲ ኣፋፊ ኩነታት ከም ዝወድቃ ዝገብር እዩ ክትብል መጽሔት ኔቸር ክላይሜት ቼንጅ ጸብጺባ ኣላ። ኣብ ዛሕልን ዝለዓለ ብራኽን ዝርከባ ከም ሃገራት ኖርዲክ፣ ፈረንሳ፣ ስዊትዘርላንድን ኦስትሪያን ዝርከቡ ማእከላት መንሽርታት ብሰብ ሰርሖ ኣገባብ በረድ ብምስራሕ ነዚ ሓደጋ ክሊማ ከጉድሉ ይኽእሉ እዮም። እዚ ግን ኣብ ደቡባዊ ጫፍ ንዘለዉ ቦታታት ከምኡውን መታሕቲ ኣውሮጳ ክውዕል ከም ዘይክእል እቲ መጽናዕቲ ይሕብር። እዚ ድማ ዝተመስረሐ በረድ ንምፍራይ ዝወስዶ ፀዓትን ማይን ካልኦት ወጻኢታትን ከምኡውን ተወሳኺ ፈነወ ካርቦን ከይጸብጸብካ እዩ። ዳይሬክቶሬት ፖሊስ ኖርዌይ ዘገልገለ ጸዋር ኣብ ክንዲ ዝውገን ናብ ዩክሬን ዝለኣኽሎ ኣገባብ የናዲ ምህላው ገሊጹ። ሰበስልጣን ፖሊስ ነቲ ፕሮጀክት ንምፍጻም ዘኽእል ፖለቲካዊ ፍቓድ ረኺቦም እኳ እንተኾኑ ዛጌት ነቲ ምርኽኻብ ዘድልዮም ሎጂስቲክን ድሕነትን ምርካብ ከድልዮም እዩ። ዳይሬክተር ፖሊስ ቤኔዲክት ቢዮንላንድ ትማል ሓሙስ ኣብ ዝሃበቶ መግለጺ ፖሊስ ዘገልግሎ ኣጽዋር ክንልግስ ንደሊ ኢና ኢላ። ነቲ ፕሮጀክት ምልጋስ ኣጽዋር ዘዋህድ ዘሎ ሚኒስትሪ ፍትሒ ኖርዌይ ቢዮንላንድ ነቲ ወፍያ ብጭቡጥ ክሳብ ዝፍጸም ብዛዕባ እቲ ጉዳይ ዝያዳ ርእይቶ መሃብ ድሌት ከም ዘይብላ ገሊጻ ኣላ። ኖርዌይ ኣብ ርእሲቲ ንዩክሬን ተፈጥሮኣዊ ጋዝ ኤፍ16 ዝዓይነተ ነፈርቲ ውግእ ነተወግቲ ንምጽራይ ዝሕግዙ መሳርሕታትን ካልኦት ወታደራዊ ናውትን እውን ትልእኽ ኣላ። ኖርዌይ እታ ሃገር ኣብ ዝሓለፈ ዓመት ለካቲት ብሩስያ ካብ እትውረር ንድሓር ንዩክሬን ዝገበረቶ ጠቕላላ ወታደራውን ሲቪላውን ደገፍ ኣስታት 86 ቢልዮን ክሮና ኖርዌይ ዝግመት እዩ። ብመሰረት ማዕከን ዜና ኖርዌይ ቱዴይ ንብስራት ኣብ ሰሜን ኤውሮጳ ዝመደበሩ ትራንስፈር ጋላክሲ ናይ ነዊሕ ዓመታት ልምዲ ኣብ ዲጂታላዊ መፍትሒ ናይ ሓዋላ ወይ ከዓ ዝውውር ገንዘብ ዘተኣታተወ ትካል ኮይኑ ሕጂ ድማ ጠለብ ዓማዊሉ ንምምላእ ካብ ሙሉእ ኤውሮጳ ናብ ኤርትራ እውን ገንዘብ ክትልእክሉ እትኽእሉ ቅልል ዝበለ መስርሕ ፈጢሩልኩም ኣሎ። እዚ ስርሒት እዚ ነቲ ኣብ ኤውሮጳ ዝርከብ ማሕበረሰብ ኤርትራ ኣብ ዓዱ ንዝርከብ ስድራ ቤቱ ንምድጋፍ ዝጽዕር ዓብ እፎይታ ዝህብ እዩ። ትራንስፈር ጋላክሲ ንተጠቀምቲ ምቹእ ዝኾነ ኣፕ ኣዳልዩ ካብ ዝኾነ ቦታ ኤውሮጳ ብዲጂታላዊ ኣገባብ ገንዘብ ብምልኣኽ መቕረብኩም ናብ ሂምቦል ብምኻድ ገንዘቦም ክርከቡ ከም ዝኽእሉ ነበስረኩም። እዚ ብፍሉጣት ቨምፐር ካፒታሊስትን ባንከኛታትን ዝድገፍ ሕጋውን ውሑስን ዘተኣማምንን ናይ ሓዋላ ኣገባብ ንዘለና ልዑል ተመክሮ ምትሕልላፍ ገንዘብ ምስክር እዩ። ሕጂ በዚ ጥብቆ ወይ ከዓ ሊንክ ኣቢልኩም ትራንስፈር ጋላክሲ ኣፕ ተመዝጊብኩም ኣውርድዎ። ንኤርትራ ድማ ካብ ኤውሮጳ ገንዘብ ምልኣኽ ክትጅምሩ ትኽእሉ ኢኹም። ብተወሳኺ ትራንስፈር ጋላክሲ ብትግርኛ ድጋፍ ንዓማዊሉ ከም ዝህብ ነበስረኩም። ንዝያዳ ሓበሬታ ወይ ድማ ንሓገዝ ወይ እውን ሕቶታት ምዝህልወኩም ብቁፅሪ ስልኪ 00 46 7 10 71 21 69 ተወከሱና። مسهر ميني ميديا هم زلهم كبرى سمعتنا أمو داتا رئيس ختما روسيا موسكو بدرونات يوكرين كمتتقع تقليزو روسيا نزتكبر كي تقاطع كم زي ترف قال دحمتها كيف دحرا وارح زخبد دبداب روسيا قاتيمو والو تندرونات اب حيلو زباتات روسيا بزكايدو دبداب كلت وتادرو نفرتي مخزن ندادن فابريكا مايكرو الكترونيكسن عنوتا قاتيمو مالو بخالو جن سبسلطان يوكرين زبازحو ميسايلاتن دروناتن بصره نفرتي ميسايل مبرعن كلت سبات مماتو من قليصو مالو كيف ابوشت روسيا بزعبا زفصم دبداب صحت تريا حلافنت توسد
ብተመሳሳሊ ኣብዚ ዳሕረዋይ መጥቃዕቲ ብዛዕባ ምስታፋ ዝበለቶ ምንም ነገር የለን። ኣብዚ ሓልፈ ሳምንታት ዩክሬን ኣብ ሩስያ ንዝርከቡ ዕላማታት ንምጥቃዕ ዘኽእላ ናይ ድሮን ዓቕማ ምዕባያ ይግመት። ሩስያ ብልዕሊ ዩክሬን እትገብሮ ኣጠቓላሊ ወራር ኣብ ትደፍኣሉ ዘላ እዋን እዚ መጥቃዕቲ ድሮን ኣብ ቅድመ ግንባር ቀርብ ሎጂስቲክስ ንኸይተሳልጥ ኣጸጋሚ ገይርዎ። ካብ ዩክሬን ኣስታት 600 ኪሎ ሜትር ርሒቓ ኣብ እትርከብ ከተማ ፕስኮቭ ኣብ ዝርከብ ዞባዊ ማዕርፎ ነፈርቲ 2 ወታደራዊ ነፈርቲ ተሃሪመን ከም ዝተቓጸላ ማዕከናት ዜና ሩስያ ይሕብራ። ኣመሓዳርቲ ዞባ ሚካኤል ዴቨርኒኮቭ ኣብቲ ቦታ ከም ዝነበረን ኣብ ቴሌግራም ዓብ ባርዕ ንሰማይ እናዓረገ ከምኡውን ከቢድ ነውፅነታዊ ይስማዕ ምንባሩን ገሊጹሎ። እምበር ክቡራት ሰማዕትና ንሎሚ ሐሙስ 31 ነሓሰ ብሃርሜኒ ሚድያ ዝተዳለወ ሓፀርቲ ዜናታት ሃገራት ኖርዲክ ከምኡውን ኣገደስቲ ኣህጉራዊ ፍጻመታት እዞም ክሳብ ሕጂ ክትከታተልዎም ፀናሕኩም እዮም። ምሳና ብምጽናሕኩም ኣዚና እናመስገና በዚ ንሰናበተኩም ሰላም።